اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم پا دس چی 2019 باندی فیصل والد فضل رحیم سکنا مرزاگان د پلانگو تانی تراغو د ریپورٹو کو چی یرا زما دی مرزاگانو کی قاضی خیلو پول سارا زما دا پیو دکان دی ما دا شپی 12:30 دا پیو دکان بند کو چی دکان میں بند کو دی دوران کی دری کا سراغو او ما نے 22,000 روپی یو موبائل او 125 موٹر سیکل دائرانا پزورا واغستا پا دی باندی مقدمہ رجسٹر شوا دا دی واقعی ڈی پیو سے چارسدہ جناب عرفان اللہ خان سختی سر نوٹس واغستا دا ایس پی سیب انویسٹیگیشن پا نگرانے کی پا ما پا انسپیکٹر سی ایو بشیر گل خان او اسی جو افتیار خان پا مونگ باندی مشتمل یو تفتیشی ٹیم جوڑ کو پا دی کی مونگا پا علاقہ کی دا انفارمران و جال خور کو پا مختلف و زاویو باندی متفتیش سورو کو دوران تفتیش مونگ دا معلوم شوا چیارا دا واقعہ ولایت شاہ والد صاحب نور عرف شہاب الدین سکنا ماجوکے او دا سردد نور مرگری دا واقعہ دے کڑی دا دے پا دی مقدمہ کی گرفتار شو دا دا حراست پولیس حاصل شو دوران حراست دا دا وکوو منلا او دا نور کسان اخو جما سر نور دا دا مرگری موٹر سائیکل چچا سر دے اغم کلیر دا نور موبائل چچا سر دے اغم کلیر دا دی کی ٹیم جوڑ شوے دے دا آغی دا پارا چکم باقی ملزمان دی دا آغی دا گرفتاری دا پارا انشاءاللہ موٹر سائیکل بم برآمد کی گی او چدا کم موبائل دے دا بم برآمد کی گی